چوں پسرو طرز ہر صواتم، ہک کسی نے شعر لکھیا نے سے، چوں پسرو طرز ہر صواتم، در شعر مپیچ و در فن او، چوں اکذب اوست احسن او۔ شعر ہم اتنا پیا کر، نظامی گنجوی 5000 شعر آکھے اس بحر، 5000۔ اوئے، اوئے، اوئے۔ 5000، ہک نظامی گنجوی۔ ہے جی؟ 5000 اس بحر وچ۔ اوئے، ہوئے، ہوئے۔ تے او آہنا پیا پترے مسیتاں کیتیاں سن، تساں اے آکھیا، بڑی اعلیٰ نصیحتاں نظامی دی۔ پورا پورا پتریاں نصیحتاں کیتیاں سن۔ بہت اعلیٰ چیز ہے پڑھنے مقابل۔ انج نہ کری، انج نہ کریا کر، انج نہ کریا کر۔ اس وچ اے نصیحت وی ہے کہ شعر نے وچ نہ پیویں، ایویں مغز نہ کھپاویں شعراں وچ۔ بھئی تیرا پیو ہاں میں، میں تاں بہت بڑا شاعر ہاں۔ تے توں میں پچھے ٹر کے تے بھئی کل شعر ہی نہ آکھݨ لڳ پیویں۔ چوں اکذب اوست احسن او۔ اس وچ جیڑھی شے تے لوگ زیادہ داد دیندے نے، او سب توں وݙی جھوٹی ڳل ہونی۔ اچھا۔ کیا بات ہے۔ کمال ہے جی۔ کیا بات ہے۔ چوں اکذب اوست احسن او۔ اوئے ہوئے ہوئے۔ یعنی کتنی وݙی ڳل۔ چیز ہے نا، اس تے لوگ جتنا وݙا جھوٹ بولو، اتنے تے داد دینا۔ داد دینا، ہائے ہائے۔ او تے جھوٹی چیز ہے، اس دا پچھے نہ پے۔ میں تاں ایہی ہاں، چلو میں نظامی آ گیا، پر میں مطلب ہے کہ اس وچ جیڑھیاں تعلی تے بے جا، مثلاً کے وے ہڑتال، ایک غالب ہے، جس طرح ہݨ ایک ڳل کیتی، غالب نے شعر ہے، ہݨ اس وچ ایویں کوڑ ماریا تے ہݨ اسی ساری دنیا جیڑھا سݨنا داد دے۔ ہݨ کیڑھا شعر ہے جیڑھا مطلب غلط ہے، ایویں فضول ہی ہے، بس ہے تشبیہ ہے نا، داد وی ݙینی پینی۔ آکھیا تشنہ لب بر ساحل دریا ز غیرت جاں دہم۔ غیرت مند اتنا میں، یہ پیاسا دریا نے کنارے۔ دریا نے کنارے تے ونڄ کے میں پیاسا مر ونڄاں منظور کراں۔ ایݙی غیرت میں نہیں۔ کیوں؟ گر بموج افتد گمان چین پیشانی مرا۔ موج پئی آنی نا، تے موج متھا انج وٹیا انہیں نا، موجاں آنیاں نا، تو پتہ ہی لڳنا جس طرح دریا نے متھے تے وٹ پئے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ اے ماں گمان وی ہو، یقین نہیں۔ ایویں گمان وی گزر ونڄے نا، بھئی اے پاݨی تاں آݨنی پئی اے موج، پر وٹ پا کے آݨنی پئی، میں اتھے پیاسا مر ویساں۔ ایݙا وݙا کوڑ ماریا۔ نہیں نا، داد ݙتی نہیں نا۔ اسی توں نظامی منع کیتا ہے، چوں اکذب اوست۔ ہائے ہائے، واہ جی واہ، واہ سرکار، واہ، کمال سمجھائی نے۔